حالنا مع الصلوات كسرات غار ያለው ሁኔታችን يبكي العين አይን ያስለቅሳል ويدمي القلب ልብን ያደማል ويقطع الجبين ግንባርን ይቆራርጣል انقسم المسلمون مع صلاتهم إلى ثلاثة ሙስሊሞች በሶላታቸው ላይ በሶስት ተከፍለዋል قسم አንዱ ክፍል لا يصلي የማይሰግዱ ናቸው ولا يركع ሩኩዕ የማያደርጉ ولا يسجد ሱጁድ የማይወርዱ لا بالليل ولا بالنهار በቀንም ይሁን በሌሊት أسماءهم عبد الله وعبد ስማቸው ግን አብዱላህና አብዱራህማን ነው كذبوا والله ዋሹ ወላሂ كذبوا والله ወላሂ ዋሹ لو كانوا عبيدا لله ما خالفوا የአላህ ባሪያ ሆነው ቢሆን የአላህን ትእዛዝ ባልጣሱ ነበር ألا يظن أولئك እነዚያ አያውቁም ኖሯል أنهم مبعوثون ተቀስቃሾች መሆናቸውን ليوم عظيم በታላቁ ቀን يوم يقوم الناس لرب ሰዎች العالمين ሁሉ ለዓለማቱ ጌታ ፍርድ በሚቆምበት ቀን والله نعرف كثير በአላህ ይሁንብኝ ብዙዎችን እናውቃለን من الله عليهم በእነሱ ላይ አላህ የዋለላቸው بالاستقامة والهداية በስቲቃማና በሂዳያ سألناهم عن أحوالهم في ከሶላት الصلاة ጋር ስላላቸው ሁኔታ ጠይቅናቸው كثير منهم يقول مرت علي سنوات ብዙዎች ይላሉ አመታት አልፏቸዋል لم أسجد فيها ولم أركع ስጁድም ሳያደርጉ ሩኩዕም ሳያደርጉ سنوات አመታት لم يسجدوا لله فيها ولم ለአላህ ስጁድም ሆደ ሩኩዕ ሳያደርጉ أي حياة هذا ምን አይነት ህይወት ነው ይሄ والله لن يستقيم በአላህ ይሁንብኝ የሰው ሁኔታ አይጸናለትም إلا إذا استقام على صلاة ሶላቱ ላይ እስካልጸና ድረስ والله إنك لن تتقرب ወላሂ አንተ አላህ ዘንድ በምን መቃረቢያ ብትቃረብ أعظم من المحافظة على ከሶላት መጠባበቅ የበለጠ መቃረቢያ የለም قال صلى الله عليه ነብዩ وسلم ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ اكلفوا من العمل ما تطيقون ከስራችሁ ሁሉ የምትችሉትን ስሩ واعلموا أن خير أعمالكم ግን الصلاة አወቁ ከስራችሁ ሁሉ በላጭ ሶላት ነው والله لن ينفع በአላህ ይሁንብኝ ጾም አይጠቅምህም ولا حج ሐጅም ቢሆን ولا زكاة ዘካም ቢሆን ولا أي نوع من ምንም الأعمال አይነት ስራም ቢሆን إلا إذا صلح أمر الصلاة የሶላት ሁኔታ እስካልተስተካከለ ድረስ أول ما يسأل عنه العبد يوم ባሪያው القيامة የቂያማ ቀን መጀመሪያ የሚጠየቀው سيسأل عن صلاة ስለ ሶላቱ ነው إن استقامت እሷ ከጸናች وصلحت ከተስተካከለች نظر الله في باقي አላህ ቀሪውን ስራ ይመለከትለታል وإلا ካልሆነ ግን قدمنا إلى ما عملوا من عمل ከስራም ሁሉ ወደ ሰሩት እናስባለን فجعلناه هباء منثورا የተበተነ ትቢያም እናደርገዋለን قسم አንዱ ክፍል لا يركع ولا يسجد ሩኩዕም ሆነ ስጁድ የማያደርጉ ናቸው وهم كثير እነሱ ብዙ ናቸው وهم كثير ብዙ ናቸው እነሱ امتلأت بهم البيوت ቤቶችን ሞልተዋል وانتشروا في الطرقات በየመንገዱ ላይ ተበትነዋል تراهم في المجمعات وأوقات በሶላት ሰዓት ሱፐርማርኬት ውስጥ ታያቸዋለህ يغدون ويروحون ይሄዳሉ ይመጣሉ كأن الأمر لا ልክ يعني ጉዳዩ እንደማይመለከታቸው قسم آخر ሌላኛው ክፍል ደግሞ هم أيضا كثير እነሱም ብዙ ናቸው يقدمون ويؤخرون ያስቀድማሉ ያዘገያሉ ينامون ويتكاسلون ይተኛሉ ይነሳሉ يلعبون ويلهون ይጫወታሉ ይዘናጋሉ إن استيقظ من نومه صلى ከእንቅልፉ ከነቃ ይሰግዳል إن انتهى من لعبه صلى ጨዋታውን ሲጨርስ ይሰግዳል إن انتهى من أكله وشربه ምግብና صلى መጠጡንም ሲጨርስ ይሰግዳል تناسوا أن الله አላህ እንዲህ ማለቱን ዘንግተዋል فويل للمصلين ወየውላቸው ለሰጋጆች الذين هم عن صلاتهم ساهون ለነዛ እርሱ በሶላታቸው ላይ ዘንጊ የሆኑት تناسوا أن الله قال እንዲህ ማለቱን ዘንግተዋል لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ገንዘብና ልጆች